الله الله في أصحابي لا تتخذوهم من بعدي غرضا فمن أحبهم فبحبي أحبهم ومن أبغضهم فببغضي أبغضهم وخير أمتي قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم السلطان المسلم ذل الله في الأرض من أهان سلطان الله في الأرض أهانه الله. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وحبيبنا وشفيعنا وسندنا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال النبي صلى الله عليه وسلم من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. وقال النبي صلى الله عليه وسلم من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. وقال النبي صلى الله عليه وسلم من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. وقال النبي صلى الله عليه وسلم لو أن رجلا صام يوما تطوعا ثم أعطي ملء الأرض ذهبا لم يستوف ثوابه دون يوم الحساب. وقال النبي صلى الله عليه وسلم إن الله بعثني كافة للناس رحمة فأدوا عني أو كما قال. يا الله. الحمد لله الذي ليس كمثله شيء وهو السميع البصير. وأشهد أن لا إله إلا الله اللطيف الخبير. وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله البشير والنذير. أما بعد فقال النبي صلى الله عليه وسلم أبو بكر في الجنة وعمر في الجنة وعثمان في الجنة وعلي في الجنة والزبير في الجنة وطلحة في الجنة وسعد بن أبي وقاص في الجنة وعبد الرحمن بن عوف في الجنة وأبو عبيدة بن الجراح في الجنة وسيد بن زيد في الجنة. أولئك حزب الله ألا إن حزب الله هم الغالبون ألا إن حزب الله هم المفلحون. اللهم إنا نسألك خير ما سألك منه عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذك منه عبدك ونبيك وحبيبك وخليلك ورسولك محمد صلى الله تعالى عليه وعلى آله وعلى أصحابه وعلى الخلفاء الراشدين المهديين وعلى عترته الطاهرين الطيبين وبارك وسلم تسليما كثيرا كثيرا. اللهم أنت المستعان عليك البلاغ لا حول ولا قوة إلا بالله. الحمد لله الذي خلق كل شيء فأحسن خلقه وترتيبه وأدب نبيه محمدا صلى الله عليه وسلم فأحسن تأديبه وزكى أوصافه وأخلاقه فاتخذه صفيه وحبيبه ووفق للاقتداء به من أراد تهذيبه وحرم عن التخلق بأخلاقه من أراد تخييبه. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله الذي بعث ليتمم مكارم الأخلاق
सल्लल्लाहु तआला अलैहि व अला आलिहि व अस्हाबिहि अल्लज़ीना हज़्ज़बू अहलल अक़तार वल आफ़ाक़। अम्मा बाद फ़हाज़िही जुमलतुन यसीरा मिन हुस्नि मुआशरतिही सल्लल्लाहु अलैहि व सल्लम लितक़्तफ़िय बिही उम्मतुहु व तहूज़ अन्निअम। फ़कान सल्लल्लाहु अलैहि व सल्लम अहसनन नास व अजवदन नास व अशजअन नास व मा ज़रब अलैहि सलातु वस्सलाम शैअन क़त्तु बियदिही वला इम्रअतन वला खादिमा इल्ला अन युजाहिद फी सबीलिल्लाह वलम यकुन अलैहि सलातु वस्सलाम फाहिशन वला मुतफहिशन वला सखाबन फिल अस्वाक़ वला यजज़ी बिस्सय्यअति सय्यअह वलाकिन यअफ़ू व यस्फ़ह। वकान अलैहि सलातु वस्सलाम यऊदुल मरीज़ व यत्बउल जनाज़ह व युजीबु दावतल ममलूक। वकान अलैहि सलातु वस्सलाम यख़्सिफ़ु नअलह व यख़ीतु सौबह व यअमलु फी बैतिह व यफ़दी सौबह व यहलुबु शातह व यख़दुमु नफ़्सह। वकान अलैहि सलातु वस्सलाम तवील अस्सम्त। वक़ाल अनस रज़ियल्लाहु तआला अन्हु ख़दमतु नबिय्य सल्लल्लाहु अलैहि वसल्लम 10 सिनीन फमा क़ाल ली उफ़्फ़िन वला लिमा सनअत वला अल्ला सनअत। वक़ील या रसूल अल्लाह उदउ अलल मुशरिकीन क़ाल इन्नी लम उबअस लअाना व इन्नमा बुइस्तु रहमतन लिल आलमीन। वकान अलैहि सलातु वस्सलाम अशद्द हयाअन मिन अल-अज़रा'i फी ख़िद्रिहा फ़इज़ा रआ शयअन यकरहुहु अरफ़नाहु फी वजहिही। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम व इन्नका लअला ख़ुलुक़िन अज़ीम। बारकल्लाहु लना व लकुम फ़िल क़ुरआनिल अज़ीम व नफ़अना व इय्याकुम बिल आयाति व ज़िक्रिल हकीम। अक़ूलु क़ौली हाज़ा व अस्तग़फ़िरुल्लाह ली व लकुम व लिसाइरिल मुमिनीन।